ناشرکاراں کوئٹہ ءَ چہ پنجاب ءَ روکیں دو مسافر بس ءَ چہ نو مسافر ءِ شناخت ءَ پد آوار جتگ ءُ تیرگواری کنان ءَ شہید کتگ۔ تفصیلات ءِ ردا بلوچستان ءِ ضلع ژوب ءُ لورالئی ءِ سرحد ءِ سرا واقع سوہ ڈکئی ءِ دمگ ءَ ناشرکاراں کوئٹہ ءَ چہ لاہور ءَ روکیں دو کوچ ءَ سوار نو مسافر بس ءَ چہ کشتگ ءُ تیر جنان ءَ کشتگ۔ وزیر مملکت برائے داخلہ طلال چوہدری ءَ گوشتگ، بلوچستان ءَ نوکیں آپریشن کنگ بوگ ءَ نہ اِنت، بلوچستان ءَ مزنیں کساس ءَ ناشرکار ہلاس کتگ، ٹی ٹی پی ءُ بی ایل اے ہندوستان ءِ پراکسیز ءِ بستار ءَ کار کنگ ءَ اَنت۔ دوئیں ناشرکارانی ٹولیانی پراکسیز ءِ بنجل ہندوستان اِنت۔ دری کارانی کارگس ءِ ربالکار ءِ گوشگ اِنت کہ بلوچستان ءَ بھارتی مداخلت ءُ آئی ءِ پراکسیز ناشرکاری ءَ ہوار اَنت۔ مقبوضہ کشمیر ءَ بازیں وہد ءَ چہ انسانی حقوق ءِ ہلاپ ورزی برجاہ اِنت۔ پاکستان ناشرکاری ایشو ءِ سرا بالکل کلیئر اِنت۔ بلاول بھٹو زرداری ءِ نیمگ ءَ چہ اے وڑیں ہچ بیان نیتکگ۔ نیشنل پارٹی ءِ سروک پیسریگیں سروزیر بلوچستان ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ ہم مائنز اینڈ منرل بل ءَ بلوچستان ہائی کورٹ ءَ چیلنج کتگ۔ آئی ءِ ہمراہ نیشنل پارٹی بلوچستان ءِ صدر اسلم بلوچ ءُ اے دگہ ہوار بوتگ اَنت۔ سوراب ءَ کراچی کوئٹہ مزن دگ ءِ سرا ٹریفک ویل ءَ ڈسٹرکٹ الیکشن کمشنر محمد اکبر قریشی ءُ ڈیٹا انٹری آفیسر سوراب مقصود احمد بیران بیتگ۔ یک مردمے ٹپی ہم بوتگ۔ ٹریفک ویل ءَ ڈسٹرکٹ الیکشن کمشنر محمد اکبر قریشی ہما دمان ءَ بیران بیتگ۔ ڈیٹا انٹری آفیسر سوراب مقصود احمد سک ٹپی بوتگ۔ آئی ءَ ٹپانی درد نہ سگتگ ءُ بیران بوتگ۔ کوئٹہ ءَ شکر ءِ نہاد ءَ مزنیں کساس ءَ گیشی ءِ سبب ءَ لس مہلوک تکانسر ءُ پریشان اِنت۔ شکر ءِ سیر ءِ سرا نہاد 145 کلدار ءَ چہ گیش بیان ءَ 195 کلدار ءَ سر بیتگ۔ مہلوک ءِ گوشگ اِنت، گران نہادی ءِ سبب ءَ ہمک روچ ءِ چیزانی ضرورت پورا کنگ ممکن نہ اِنت۔ بلوچستان ءَ چہ سیادی داروکیں اسرار بلوچ ءَ بلوچستان ءَ نوکری ءِ واستہ باز کوشش کتگ۔ آئی ءَ انٹرویو ہم داتگ، بلے آئی ءَ ابید دلپروشی ءَ ہچ نہ رستگ۔ آ کراچی ءِ کریانہ اسٹور ءَ ماہ ءَ 30,000 کلدار ءِ پگار ءِ سرا کار کنگ ءَ اِنت۔ پیپلز پارٹی ءِ یک ڈل ءَ خورشید شاہ ءِ سروکی ءَ جے یو آئی ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ خیبر پختونخوا ءِ سینیٹ الیکشن ءِ سرا گپ تران کتگ۔ آہاں سیاسی جاورھال ءِ سرا ہیال ءُ لیکہ درشان کتگ۔ گند ءُ نند ءَ کے پی کے سینیٹ گچین کاریانی بابت ءَ شور ءُ سلاہ ہم کنگ بیتگ۔ شہداد کوٹ ءَ چیزی کلاکانی کسانیں ہور ءَ شہر ءِ نقشہ بدل کتگ۔ گٹرانی آپ دگانی سرا درتکگ اَنت۔ میونسپل کمیٹی ءِ چیئرمین ءِ کارانی پول پچ بوتگ۔ شہر ءِ جتائیں دمگاں ہوار جہل ءِ دمگاں یکبرے 1 ءَ بگر 2 فٹ داں ہور ءِ آپ انگت ءَ اوشتاتگ۔ مہلوک جنجالانی آماچ اِنت۔ سروزیر سندھ مراد علی شاہ ءَ گوشتگ، سندھ پاکستان ءِ انرجی باسکٹ ءِ 105 کلومیٹر ریلوے لائن بچائینگ بیگ ءَ اِنت۔ ہمائی ءِ وسیلہ ءَ تھر کوئلہ تیوگیں دنیا ءَ سر کنگ بیت۔ 6 سال ءَ 3 کروڑ ٹن کوئلہ آئی پی پیز ءَ داتگ۔ 6 سال ءَ کوئلہ ءَ چہ 31 گیگا what لین تیار کتگ۔ کوئلہ ءَ چہ پیدا بیوکیں لین 30 لکھ لوگاں دیگ بیگ ءَ اِنت۔ بنجاہی شنگکاری وزیر عطا تارڑ ءَ گوشتگ کہ ڈیجیٹل میڈیا پاکستان ءُ چین ءِ نیام ءَ نوکیں راہداری، قدیم شاہراہ ریشم ءَ مروچی پاک چین اقتصادی راہداری ءِ شکل اختیار کتگ۔ اے شاہراہ ایوک ءَ تجارت ءِ وسیلہ نہ بلکہ دوستی ءِ راہ اِنت۔ سی پیک تہذیب ءَ ہمگرنچ کنگ ءِ راہ اِنت۔ پاکستان یک انچیں قومے ہما کہ تہذیبانی سنگم ءِ سرا واقع اِنت۔ گورنر کے پی کے فیصل کریم کنڈی ءَ گوشتگ، بانی پی ٹی I ءِ چک اگاں قانون ءِ دست ءَ زیراں گڑا قانون ءِ ردا نمٹگ بیت۔ تحریک انصاف ءِ انوگیں زہرشانی بے سوب جوڑ کتگ۔ بانی پی ٹی I ءِ چکاں اگاں پرامن احتجاج کناں گڑا شریں، بانی پی ٹی I ءِ چک ان ٹچیبل نیاں۔ بنجاہی وزیر ءُ صدر استحکام پاکستان پارٹی عبدالعلیم خان ءَ فتنہ الہندوستان ءِ بربریت ءُ شہریانی کوش انتہائی افسوسناک قرار داتگ ءُ شہداء ءِ واستہ دعائے مغفرت کتا۔ آئی ءَ گوشتگ، دژمن شکست ءَ پد بلوچستان ءِ شہریانی سرا ظلم کنگ ءَ انت۔ دکی ءَ گوستگیں 24 کلاک ءِ نیام ءَ رستگیں تشدد زدہ لاشانی کچ چار ءَ سر بوتگ۔ آئی ءَ چہ یک لاشے گوستگیں شپ ءَ دست کپتگ۔ آئی ءِ پجار خوشحال خان لونی ءِ نام ءَ چہ بیتگ۔ کلات ءِ دمگ مرجان نزیک قومی شاہراہ ءِ سرا ناشناسیں سلاہ بندیں مردماں ناکہ بندی کنان ءَ دو مال بردار ٹرک نشانگ جوڑ کتگ۔ پولیس بنشون ءِ ردا ارش کنوکاں دوئیں ٹرکانی ٹائر بسٹ کتگ، جبکہ یک ٹرک آس ہم جتگ۔ پولیس ءِ گوشگ انت کہ ویل ءَ چہ ہچ وڑیں جانی تاوان ءِ ہال نیست۔ دری کارانی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ، ما ناشرکارانی واستہ جیل ءِ دروازگ پچ کتگ۔ اے گپ منگ لوٹی کہ ناشرکار واتر منظم بوتگاں۔ ناشرکاری ہلاسی ءِ واستہ ما پرعزم ایں۔ اسحاق ڈار ءَ گوشتگ، پہلگام ویل بوتگ گڑا ما آزادانہ ءُ شفاف انکوائری ءِ آفر کتگ۔ داں مروچی بھارت ءَ ایشی ءِ پسو نہ داتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، پاکستان ءَ ورناہانی مزنیں آبادی یک ہاسیں چیلنجے، حکومت ورناہانی ترقی بروئے کار آرگ ءِ واستہ گامگیج زورگ ءَ۔ آبادی ءِ میان استمانی روچ ءِ درگت ءَ وتی کلوہ ءَ مزن وزیر ءَ گوشتگ کہ ہمک سال آبادی ءِ میان استمانی روچ ءِ عزم ءَ گوں برجم دارگ بیت کہ آبادی ءِ پائیدار گیشی ءُ جامع ترقی ءَ دیمروی دیگ ءِ واستہ تیوگیں دنیا متحد انت۔ بلوچستان گرینڈ الائنس ءُ حکومتی کمیٹی ءِ نیام ءَ ہاسیں دیوان بیتگ۔ دیوان ءَ ڈسپیرٹی ریڈکشن الاؤنس ءُ معذور ملازمین ءِ واستہ ہاسیں کنوینس الاؤنس ہوار دگہ معاملات ءِ سرا تفصیلی غور کنگ بوتگ۔ دیوان ءِ نیام ءَ حکومتی کمیٹی ءَ درستیں سفارشات ءَ حتمی شکل داتگ، ہما کہ منظوری ءِ واستہ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ پیش کنگ باں۔